السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. أهلا بكم صديقاتي أصدقائي متابعي قناة ليلى للدعم الدراسي لو فرونسي براتيك للسنة السادسة من التعليم الابتدائي Remédiation et consolidation la page 76-77. En شاء الله غادي نراجعوا l'orthographe غادي نراجعوا la production de l'écrit. L'objectif ديال le cours هو accorder correctement le verbe et le participe passé. هو أننا غادي نوافقوا بواحد الطريقة صحيحة le verbe ou le participe passé مع le sujet bien sûr. غادي ندوزو مباشرة les questions ديال je m'évalue. La première question, je barre la forme verbale incorrecte. غادي نضربوا على le verbe اللي خاطئ. Les élèves واش ont fait ولا a fait du compost. Les élèves عندنا في الجمع حقاش هنايا عندنا لي وهنا عندنا اس دونك غادي نختاروا ont fait وغادي نضربوا على a fait. ont هو l'auxiliaire avoir مصرف لنا مع il avec s لاننا عندنا الجمع. très bien. La phrase B. Notre école réduira ولا réduiront ces déchets. مي كنهضروا على نوتر ايكول كتعوضنا ال ومصرف لنا لو فيرب في المستقبل دونك غادي ناخذوا ريدويغا حقاش عندنا المفرد ما عندناش الجمع دونك اللي خاطئه هي ريدويغون غادي نضربوا عليها. لي باساجي اون مي ولا افون مي لا سانتور دو سيكوريتي. لي باساجي شنو كتعوضنا il avec s و il غادي تمشي لنا مع اون ما غاتمشي لناش مع افون لان افون كتمشي لنا مع هانو حنا ما كنهضروش على راسنا حنا كنهضروا على لي باساجي دونك الخاطئه هي افون مي دونك الجمله صحيحه لي باساجي ont mis la ceinture de sécurité. Mon ami et moi واش ont connu ولا avons connu nos droits حقوقنا no. Mon ami et moi صديقي وأنا كتعوض لنا صديقي وأنا إلا جمعناهم غادي نقولوا نو نحن دونك نو غتمشي لنا مع افون كونو دونك اللي خاطئه هي اون كونو. Mon ami et moi avons connu nos droits. غادي ندوزو السؤال الثاني جو بار سكي نو كوفيان با غادي نضربو على الخاطئ. Les écoliers ont واش assisté ولا assisté avec S au programme solidaire. قلنا لي فيرب مي كنصرفوهم في لو باسي كومبوزي شكون اللي كيتاكوردا لنا لو بارتيسيب في حاله ما صرفناه مع لوكسيليير ات يعني مي كنصرفو مع ات كناكورديو كيتبع لنا لو سوجي في لو جونغ في النوع في لو نومبر العدد ولا صرفناه مع افوار ما كيتاكورداش كيبقى لنا لو بارتيسيب بنفس الصفه. Les écoliers ont صرفنا هنايا مع avoir دونك الصحيحة هي assisté الأولى والثانية خاطئة. la directrice راها féminin المديرة est arrivée ولا est arrivée avec deux e تصرفت لنا مع l'auxiliaire être دونك غادي تأكوردا الصحيحة هي اللي فيها deux e حقاش عندنا المديرة مؤنث est arrivé à sensibiliser les enfants sur leurs droits. Mon ami et moi نحن nous sommes le verbe sommes l'auxiliaire être donc غادي تأكوردا غادي ناخدو partie اللي فيها s. Mon ami et moi sommes partis à la radio pour donner notre avis sur le harcèlement. مشينا أنا وصاحبي الإذاعة ديال الراديو باش نعطيو الرأي ديالنا حول موضوع التنمر. L'association a réalisé ولا a réalisé avec deux e ses objectifs. الجمعية وتصرفت لنا مع avoir دونك ما غاديش تأكوردا غادي تبقى بنفس الصفة الصحيحة هي الأولى والخاطئة هي الثانية. Elle a réalisé ses objectifs. Je consolide mes acquis. La première question, je construis des phrases en employant les participes passés suivants. غادي نستعملوا هاد لي participes passés مع des phrases مصرفين لنا
le passé composé. Le participe passé cru, j'ai nommé le verbe croire. يعتقد. Arriver, j'ai nommé le verbe arriver, wasala. Puis, j'ai nommé le verbe pouvoir, aqdiru. Devenu, j'ai nommé le verbe devenir, yani asiru. Elle a cru que nous avons raison. كان يعتقد أننا على حق. ما تأكوردناش donc استعملنا معاه l'auxiliaire avoir. Elles sont arrivées tôt. جاءوا مبكرا. arrivé عندنا فيها 2 اس دونك شنو غادي نديرو في السوجي غادي نديرو جمع المؤنث لو فيرب بوفوار كيتصرف لنا مع avoir دونك غادي يبقى في نفس الصفه j'ai pu réussir mes examens يعني قدرت انني ننجح في الامتحانات ديالي devenu عندنا خدات او ديال فيمينان دونك غادي تصرف لنا مع لوكسيليير être elle est devenue belle رجعات زوينه. Allez, nous la deuxième question. Je transforme les phrases en changeant la personne. En changeant la personne, يعني غادي نبدلو le sujet. غيتبدلنا المبتدأ. Les familles réduisent leurs déchets. غادي نبدلو les familles بلا famille. La famille réduit. Le verbe غادي يتبع لنا sujet. Réduit, c'est déchets. Réduise مصرفة لنا في le présent. Donc, réduire حتى هي غادي نصرفوها في présent مع elle sans s. Nous avons trié nos déchets. فرزنا نفاياتنا. داك نو غادي نعوضوها بجو و avant trier مصرفة لنا في le passé composé. غتولي لنا j'ai trié mes déchets. دائما خصنا ننتبهوا لهم يكونوا عندنا في الجمل لأنه حتى هما تيتبدلوا. Ce trac sensibilisera les élèves. Sensibiliser مصرفة لنا هنايا le futur غادي نعوضو ce trac بسي tract. Ces tracts sensibiliseront ONT لأنها كتعوض لنا il avec s les élèves. Toi et lui نتا وهو pratiquer constamment des éco-gestes. Toi et lui باش غادي نعوضوها بلي élèves de 6e année. Les élèves de 6e année كيعوضوا لنا il avec s. Donc pratiquer مصرفة لنا في le présent غادي تولي pratique ب ENT. Les élèves de 6e année pratiquent ENT constamment des éco-gestes. غادي ندوزو la production de l'écrit. L'objectif هو compléter une interview. غادي نكملو واحد المقابلة ولا حديث صحفي. Je complète cette interview. غادي نكملو عطينا واحد المقابلة ناقصينا منها بعض الأسئلة أو بعض الأجوبة وحنا غادي نكملوهم. Que penses-tu du harcèlement à l'école؟ ماذا تعتقد نتايا حول موضوع الharcèlement à l'école اللي هو التنمر في المدرسة؟ Comme réponse شنو غادي نديرو؟ باش نقدروا نجاوبوا غادي نعطي واحد l'exemple. Le harcèlement à l'école est un phénomène dangereux. يعني التنمر في المدرسة هو واحد الظاهرة اللي هي خطيرة qui menace la sécurité des élèves et la conduite du processus d'enseignement. هي واحد الظاهرة خطيرة اللي كتهدد الأمن ولا السلامة ديال التلاميذ والسير ديال عملية التدريس. لو بروسيسوس دونسينيومون هي عملية التدريس كتأثر عليها. قالوا بوركوا لا كيسيون هي بوركوا علاش. دونك حنا غادي نجاوبو parce qu'il affecte négativement la psychologie des étudiants. كتنعكس لنا ولا كتأثرنا بواحد الطريقة سلبية على لا بسيكولوجي على النفسية ديال التلاميذ. et les empêche d'étudier وكتمنعهم أنهم يقراو et atteindre l'excellence académique وباش أنهم يحققوا التفوق الأكاديمي et d'établir entre eux des amitiés étroites et solides هي أنها كتمنعهم من إنشاء واحد الصداقات étroites يعني مقربة و et solide يعني صلبة ما كتفككهاش دي بروبليم. دونك غادي نكونوا جاوبنا هنايا على لا ريبونس الاولى ولا ريبونس الثانيه. دابا خصنا نطرحوا حنا واحد السؤال اللي الجواب ديالو هو soit je fais un travail sur moi غادي نعمل على النفس ديالي soit je dois fixer du regard les yeux de l'agresseur. Je ne baisse pas ma tête نفيكسي عينيا في les yeux de l'agresseur يعني هذاك المتنمر غنبقى انا كنشوف فيه. Je ne baisse pas ma tête ما نحنيش راسي.
soit je dois m'adresser à des professionnels pour m'aider. Soit je vais contacter غادي ندوي مع des professionnels أخصائيين المساعدة ديالي. Donc شنو تقدر تكون هنايا la question: que dois-je faire si je suis un victime du harcèlement؟ شنو خاصني ندير إلا كنت أنا ضحية ديال التنمر؟ هذه هي لا كيسيون الثالثة ولا ريبونس ديالها هي هذه. دابا عندنا عاوتاني في الرابع، في السؤال الرابع حنا غادي نجاوبوا، عطيناهم السؤال حنا اون فا ريبوندر. اي بور لي زونفون اغريسور، زعما بالنسبه لي زونفون المتنمرين، que proposez-vous pour freiner ce phénomène du harcèlement؟ شنو كتقترحوا باش حنا نحدوا من هاد الظاهره ديال التنمر؟ لا ريبونس غادي تكون je propose، كنقترح qu'il soit dirigé vers des psychothérapeutes car elles sont plus susceptibles de commettre des crimes à un jeune âge. يعني أنا كنقترح باش نوجهوهم vers des psychothérapeutes، يعني غادي نوجهوهم عند أخصائيين، لأن هذا كيتعتبر بحال مرض نفسي، حتى هما خصهم يمشيو عند أخصائيين نفسيين ويتعالجوا. علاش؟ يعني يقدروا بسهولة يرتكبوا واحد الجرائم بدون قصد في واحد السن اللي هي مبكرة. تري بيان، بهذا غادي نكونوا حنا كملنا الانترفيو ديالنا. غادي ندوزو j'écris mon deuxième jet à la lumière de mon auto-évaluation et des corrections de mon professeur. j'écris mon deuxième jet sur mon cahier. يعني شنو قالوا لنا هذا الحوار اللي درنا حنايا من بعد ما نصحوا انا ويصحوا معايا الاستاذ ديالي غادي نكتبوا في الدفتر ديالي. دونك هذا ماشي كيسيون. وبهذا غادي نكونوا سالينا المراجعه ديالنا. والسلام عليكم ورحمه الله تعالى وبركاته.